بسم الله الرحمن الرحیم. دوستا، قوما، برادرا، امروز دل مست که درباره فضول خرچی قد شما گپ دیم. فضول خرچی یا مصارف بیجای این نام را شما قدر شنیدین و این رو ما از این خاطرم امروز گپ بگم که چند روز بعد کم منده دیگه شاوی برات میرسه یا 15 شعبان میرسه. دیگه اول درباره فضول خرچی گپ بگم، بعد از بعد درباره شاوی برات و فضول خرچی های شاوی برات و چپکاری های شاوی برات کی مومنی او را د کنجکشم گپ بگم. اول خو باید مو بفهمی که فضول خرچی چیز را مگه مختصر کی بگم. فضول خرچی یک خو از ضرورت خو زیاد این ضرورت ایش نداری ازوک دا اضافه خرج منی و بے فایده خرج منی که خرج منی ایش فایدهش معلوم نی دا خود موم. یک تعریف فضول خرچی اینیه. دویم نیشی برای دکھاوا، برای نمایش، برای خود نمایی، برای نشوددو یا برای مقابله قدیگو کسی دیگه یا برای سیالداری پیسے خور کی ضائع منی اینی کارا را فضول خرچی مگا. اینالی کی فضول خرچی رو فهمیدین. اینالی شما رو ما مگم کی نقصاناتی فضول خرچی چیز خیلا. اول نقصان فضول خرچی ہے کہ پریشانی مالی یا پریشانی اقتصادی. انسان از نگاہ مالی از نگاہ اقتصاد پریشان مشا از خاطر فضول خرچی. مثلا آمدنی یا درآمد عدم امو قسم نہ کیاستا لیکن اخراجات یا مصارف مو زیاد مشا د نتیجہ قرضدار مشی و ٹینشن مگری. اینی اولنا نقصانی فضول خرچی. دویمنا نقصان فضول خرچی چیئے کہ انسان مجبور مشا دیست خو پیشی دیگرو دراز کنا چرا خرچ شی مصرف شی از درآمد شی از آمدنی شی زیاد شده و او چیزائی کی ضروری ہے اور تبالی نہ خریدا، غیر ضروری جایا پیسے خرچ کدا بس بری ضرورت کیائی اصلی خو دیست خو پیش دیگرو دراز منا ایجی مشا آبروی شمس بین مورا شرمندام مشا چر کی دیست خو پیش دیگرو کی دراز کدی کوئی بشار کٹا شرمندگی ہے نا. سیمنا چیز کار مشا سیمنا میں نے خانہ کیسا جنگ شروع مشا زن و شوی من کل کو جنگ منا میں نے خاندان اختلاف پیدا مشا اولاتا برادر یک بلوک مشکلات پیدا منا وہی فقط علت شی ان خرجائی بیجائی و فضول خرچی ہے. چارمنے شی چیز کار مشا کی امو بچت کی کدے امو پسنداز کی کدے امو پیسہ ختم مشا دا وقت ایگو ناجوری ناگہان ایگو بیماری بے بلغہ پیدا مشا دا خانہ ایگو خدا نخواستہ دے میں ایکسیڈنٹ منا ایگو تصادف مشا زبالبام تام اپرا یا خطا مشا یگو مشکلی دیگا پیدا مشا بری ادم بس پیسہ دا جیب ادم نیا دا خانہ پیسے بچت نیا اینی جی ادم مشا پریشان. مثلا میمو میا یا یگو چیز بسیار ضروری دا کار مشا یا برار یادم خوار یادم یا یگو دوست یادم ہمسائے یادم رشتہ دار یادم پیسہ دا کار چی مشا ازمو امید منا کی پیش ازمو بایا مشکل قرال کنا ازمو پیسہ بگرا مگر چکار مشا کی مو خود مو پیسہ ندری اینی جی کیسا بچت ختم شدو یا پسنداز ختم شدو مزید نقص خجالتی بری آدم پیدا منا. پنجمنے سے چیئے کہ دمین معاشرہ دمین سوسائٹی دمین اجتماع یک بے بندباری پیدا مشا. از یک طرف مو فضول خرچی منی از دیگر طرف از خاطر بیکاری از خاطر گرانی از خاطر بے پیسگی منے مردم گشنگی زیاد مشا و مردم ضرورتمند و نیازمند اینی تعداد چکلو مشا. بس پیسے از مو خرفتا دیگا مو فضول خرچ کدے مو ندرے کی امی گشنرہ
بوری کومک کنی شما خبر ندارین دیگه یعنی دان دروازه از ما اوتر آدما مایا که گیریا ونا مگه فقط یک خلطه آرد بیدی مره یا یک چیمی روغو بیدی مره وقتی که ما یک خانوار یک چیمی روغو دادم اولاتایش جیغ میزد روی بوری می قسم مخلوق تو بای روغو یا ای روغو یا امروز ما روغو مخری اینی چیزا که احساس نیه در نظر مردم نه این چیزا کس احساسش نمونه بعض از نقطه نظر دین اسلام ما چندین دفعه گبر قدر شما گپ دادم که پروردگار عالم د قرآن بسیار صاف تاکید کرده د خیال از ما که یاد اقل 2 دفعه تاکید کرده کہ ولا تبذر تبذیرا تفسیر تبذیر ہم بھی خانن کہ تبذیر یعنی یک جائی کی ضرورت نہیں ہے تو پیسے خرچ منی یک جائی کی ایج حاجت نہیں ہے تو پیسے خرچ منی یہ نہیں میرے فضول خرچی مگا ان المبذرین کانوا اخوان الشیاطین انہی آیت قرآن ہے کہ مگار کس کی فضول خرچ ہے وہ برار شیطان ہے وہ برار ابلیس ہے از نظر اسلام فضول خرچی ہے قدر تاوان داره دا کجا دیگه دا جامعه فضول خرچی میں چموش اگا وقت بود انشاءاللہ امی آیت قد کدام آیت دیگه پترایا اسپس کدام آیت بس اونا بس اگر زندگی بود یگو غیجی دیگه بس بلدیش مونقل من اینالی مثلا دا کجا مو چیز فضول خرچی مگی نا دا کجا چند مثال میدم کہ دا کجا مو فضول خرچی منی از وسخ زیاد گران موبائل خریدو یا از حد زیاد موٹر سائیکل تازہ خریدے 2 ماہ چلندے بو برور واپس کو دا تاوان بعض 0 میٹر بے خر موبائل یک دنر خریدے از وسخ زیاد بسیار گران خریدے بس 9 ماڈل قیمت بور ور دا تاوان سودا کو 9 ماڈل موبائل بریخ بے خر یا بیخی قدر کالا جوڑ کو بریخو یا بیخی کلو بورڈ جوڑ کو بریخو یا دارسی و دیگه برنامه ها پروگراما ایگو شنخوری ایگو سالگرہ ایگو مهمانی ایگو نظر ایگو پاتیا از مور شما خبوت را اتامای محرم دونون جی کستا برادر جان عزیز خود نمائی منی پیشن منی قدگاہ سیال داری منی قدگاہ مقابلہ منی بس خوب دویمنیش چیه کی خوراکار مکلوز آیا منی میں نے خواب یک بلوگ من نزی ازروا وقت خوردن میں تنی باقی چی میں نے ٹھپ برونه مین کر دی دیگا مو شمو کمی چیزار قدر دی دی نا خوراک رمز آیا منی بس بغیر سوچ بغیر فکر مو قرار آن لائن خریداری منی دی روزا کو آن لائن پدر نارت قدر رواج شده نا آر کس تو خنی ڈاکیا دان خانے شیا ڈیلیوری مین دان خانے دان دروازے ٹک ٹک کالا آمدہ کی پلانی آمدہ کی پلانی آمدہ اینی غیر ضرورت بسیار غیر ضروری طریقہ مو خریداری منی پیسہ خرچ منی بزنالی ما شمور یشرم مگم کہ دا کدم کارار مو کنی یا کدم طریقہ استا کہ مو از فضول خرچی خود کو بچاؤ کنی از فضول خرچی خود خورا نگاہ کنی خود خور محفوظ کنی از تمام اولنا پوائنٹ نکتے اولنا نا پیش ازی کی پیسے کو خرچ کنی پیش ازی کی یک دفعہ پیش ازی کی گو چیز بیخری یا پیسے خود ایگو جائے خرچ کنی یک دفعہ خود کو پرسان کنی کہ ما امین جی پیسے کو خرچ کنیم یا نا ام کونا مسئلہ مگا کہ صلاح جائے نا دے خد کولی کو صلاح کنا دیگا کس اگر شرم مخری ام کولی کو پیش خبیلی یک دفعہ ہم دو صلاح کنو کہ امی پیسہ را ما خرچ کنیم یا نا امی پیسہ را دمی جی ما مصرف کنیم یا نا خوب دویم نا پوائنٹ چیا کہ مو خود خورمیت نیز فضل خرچی نجات بدی ماہانہ بجٹ جوڑ کنی یعنی بودجے ماہانہ بریخ جوڑ کنی آمدن خورا درآمد خورا کمائی خورا قد خرچ خو موازنہ کنی بریخ بجٹ مطابق قدو جوڑ کنی تنخواہ چندہ درآمد چندہ کمائی چندہ ہر چیز کیا سا 1000 رقم کی 1000 راہ کی پیسہ مایا او ربی سنجی بس ضروریات خانہ ربی سنجی بس تو کنی اردو رکی یعنی بجٹ کی جوڑ کنی ہم کلو تاو نہ منی نا سیمنا طریقے کس فضول خرچی خود کو بچاؤ کنی یا کی
هر رنگه موشه پیسې خو بچت کنی، هر رنگه موشه پسنداز کنی، کم شونه زیاد شونه هر رنگه کی موشه، یعنی د هر قیمت باید پیسې خو پسنداز کنی، بچت کنی. چارم طوره چیه که مو امی سادگی را برای خو افتخار خیال کنی، سادگی را افتخار بدنی، سادگی را بلیش فخر کنی، سادگی را کمزوری یا ضعف یا ضعیفی فکر نکنی، سادگی را افتخار فکر کنی بری خو. اینی تمام چیزار که ما بریش گفتم دوستا، اینمی طریقه ہے کہ مو میتا نیز فضل خرچی خود خورا نجات بدی بچاو کنی. اینالی از حوالی امزی فضل خرچی یک دنا آخرنا پیغام بلدی شموگم ہم جنبندی کنم تمام ازنارنا کہ اینی خبر دیات خوبی کرن کہ فضل خرچی پیسہ را ختم نمنا، فضل خرچی برکت را ختم نہ. اینی پوائنٹ اہم را دیات خوبی کرن کہ فضل خرچی پیسہ را ختم نمنا بلکہ فضل خرچی پیسہ را ختم برکت را ختم منا، برکت را زندگی مبرا. مو باید سادگی را عادت و شعار زندگی کو جوڑ کنی. بس چیز مشا آخری نتیجے شی کہ پیسے خور بچت کنی و دا دردی دیگرو بخری. یعنی حدیث ہم شمو خبر درنے کا حدیث سمجھتا ہے کہ بہترین شمو اویا کہ دا درد دیگرو مخرا. انال مائی دبلے شاوی برات یا فوزدے شعبان ولادتی حضرت امام مہدی علیہ السلام مو شمو کیا لازم بدون تعصب فکر کنی نا. مو شمو دا تمام زندگی کو اکثر مو تمام را نمگم بسیار دا مائی نیکم مو درے تمام را نمگم اکثر مو دبارے عقیدے کو دروغ مگی، دبارے باور کو دروغ مگی، دبارے علم کو دروغ مگی. مو چیز رکی بلے شی باور درے قدمزو وفادار نی. حالی فوزدے شعبان ہر رقم شدہ سنیا شاوی برات مناونا مو ولادت امام مہدی را مناونا. خوب روڈا چراغانا ہر کس حق درہ دباری عقیدے کو خوشحالی کنا، ہر کس حق درہ دباری عقیدے کو تبلیغ کنا، دباری عقیدے کو احترام کنا، ہمو عقیدے کو پروجیکٹ ہم کنا، ہر کس حق درہ چراغان کن برادر جانے خوشحالی مناو کن. اگر ایک دفعہ بیشن تنائے خوب غوچ فکر کن نا ہمیں بنیادی مذہب شیعہ دبلے امام حسین و بلے امام مہدی ہے. ہمیں دو تنہ رہا یک امام حسین رہا یک امام مہدی رہا از عقیدے مذہب شیعہ کی برکنی دا منی عقیدہ یہ خیل نمام دا. یعنی مهم ترین چیز دا منی مذہب شیعہ شہادت امام حسین علیہ السلام و وجود امام مہدی علیہ السلام. خوب دباری ازی از گام گفتہ بدم کہ ڈاکٹر علی شریعتی کتاب نوشتہ کدا کہ انتظار مذہبی اعتراض کو وہ بسیار سیریس گبا و بسیار فلسفیانہ گبا ہر کس شوق درہ ہمیں کتاب خود شریعتی ربے خانہ مبلیزو زیاد نمورو. لیکن یک چیز شمور مگم کہ امام مہدی دا زندگی دا عقیدے شیعہ بسیار کلو تقدس درہ بسیار مقدس ہے. چرکی تمام تعلیمات اسلام تمام تعلیمات مذہبی شیعہ دا پیش امام مہدی ہے یالی آخر شی ونمی آخر محافظی تمام کا سمیا. مگر مو چونکہ بلیشی زبانی عقیدہ درے عملی عقیدہ نہ درے وہ خود خورم بازی میں دی دیگرورم بازی میں دی. مو دبارے امدون امام مہدی یا قطن خواہش درے کی بایا قطن امدن تیاری نہ درے. مو یگو دنا بچیری ذرا سالگری شمگری یگو دنا فلمی اداکارہ یا اداکار سالگری شمگری یگو سیاسی آدم سالگری شمگری ڈول مزنی اگلازا کرکرد منی اگلازا ٹوپ ٹوپ منی وہ جدا گبا. وقت کی تمام عقیدے مو املب لباب عقیدے ازمو امام مہدی ہے. مو چقدر کٹر شخصیت ہے چقدر مقدس ہے نا. مو پیدائش حضور چی رقم برگزار منی چی قدر مو پیسے خورا بلے فقط بلے پٹاخی خرج منی
چقدر مو مردم آزاری منایا امام مهدی امیر گفته که در پایمای پیدایش از ما شما مردم آزاری کن. پار سال دیات شم باشه پیشی اسپیتال صاحب زبان بلیم زواجه که پٹاخی پڑتاو که زناجه بیهوش تا پرید بچه شمات خط پستول دمز پٹاخی والا نه خوارش نه مادرش نه دینش نه مذهبش اگر یگو کس مرد مبود امو ٹیم مگفت که می پٹاخی رو مازدم چقدر چیلنج کدم بچا امو بخدا شش گولی رو بلیشم خالی مکد نه او قص وقتا کدم دین خوب خبر دارین هر سال دی گڑم گڑم یک بلوک مادرہ اولاتایش ضائع مشه یک بلوک اولاتای دیگه سیاسرو مرد کو دل چی کمزوره بیهوش مشه بلیشی اٹیک مایا و یک بلوک نقصانات کی از خود پیسہ ہے یہ پیسہ کی قصاصو کمائی نہ مشه نه صبح سے تمام علاقے ازمو خالی کچرے پٹاخی ہے ما بسم د ماخیر دی شمور یک دعوت میدم کہ مہربانی کن با ان تیاری کن بلدی امزو امام مہدی کی بلیش ایمان دارین عقیدہ دارین مرد مازاری رو بند کن اصلاح کن خود خورا کہ امام مہدی شمور قبول کرنے دیگا یہ تر کی شمور منین خوی تر کوئی امام مہدی شمور قبول اش لنا ہم عالم دیدے سیسد و سیزدہ نفرش پرانا بشا کہ امام مہدی ظہور کنا اگنا کروڑا نفر درو غٹ مزدہ کہ ما پیرو امام مہدی ای اختلاف دمنے سیاسی پارٹیاں دمنے شخص ذات خود مردم د اجتماعات دمنے تنظیمہ وغیرہ یہ اختلاف ہستا یہ تضاد موجود ہے کہ عمل قد کردار قد گفتار بسیار فرق داره او جدا گبا بلی زومی گورز بیسون لیکن مو باید وقتی کہ ہر کس کی بلی امام مہدی عقیدہ داره باید تیاری امام مہدی قد اخلاق کنا قد انسانیت کنا قد کردار اعلیٰ کنا قد مردم آزاری نہ مشا امیدوارم کی امی مسئلے فضول خرچی سر شم درکشنا بس یک دنا دیشاو پریشاو دوست بسار کونے ما کوٹگی ہے ایک دختری وطن را خواستگاری کدنی بود رفتم خواستگاری چی فرمایشات اونجی شد از برای خدا چی گواهی که ما بابی بیری رو نگفتم مگر اونا آدم نشد آخر شی بزو گبرا کنجگشم نقل بود یہ جھق نظرین یار کس دیگا جائے بائی نہیں جی رسم و رواج از مور خراب کی ثقافت از مور تائی پائی کی بالکل حق نظرین اگر سلامت بشی نورا کار خودو گئی تانو کی بس کسی خواستگاری وہ نکاح مکار کنجگشم کنم امیدوارم تمام شم خوش بشن ما باز شما خواهشم کہ ہم دباری فضول خرچی ہم دباری انزی پٹاخی زدو یگو گبا خوش شملم دا دلیل بگن منطق بگن ایکی از ما ایکی شموه یار خوار مادر از ما خوار مادر شموه امونارا از هیچ کس دا فیسبوک فالتو برباد نکن دلیل بگن با قدر شما گب زدم نه مهربانی کن دلیل بگن ما یج غیده می دواننم که یار یہ دعوا نکدم که یار چما مگم همون صحیح ہے دیگه تمام غلط میره مهربانی کن دلیل امزی خوب فکر کن بس دیگو دلیل بگن اگر گب از ما قبول ندارن دلیل بگن خدا شمور نگاه کنه سلامت بشه